السلام علیکم، من فراز گوم یک برے پدا من شمئے خدمت ءَ حاضر آں ڈیجیٹل مارکیٹنگ ءِ ہمراہی ءَ۔ گوستگیں ما وتی لیکچرز آں ڈیجیٹل مارکیٹنگ ءِ حوالہ ءَ چہ باز چیز ڈسکس کو، سوشل میڈیا مارکیٹنگ ءِ حوالہ ءَ چہ۔ چلو لیٹس سٹارٹ کریں مرچی ٹاپک ءَ، ڈیجیٹل مارکیٹنگ ءِ چینلز کوام کوام اتاں۔ ما گوستگیں وتی ویڈیو ءَ ڈسکس کتگ SEO، سرچ انجن آپٹمائزیشن، SEM، سرچ انجن مارکیٹنگ، SMO، social media optimisation, SMM، social media marketing, EM، ای میل مارکیٹنگ، AM، ایفیلیٹ مارکیٹنگ، CM، content marketing. اے ڈیجیٹل مارکیٹنگ ءِ چینلز اَنت، اشانی ذریعہ چہ ڈیجیٹل مارکیٹنگ کنگ بی۔ تو ما وتی جو ما گوستگیں وتی ویڈیو ڈسکس کتگ کہ ما ڈیجیٹل مارکیٹنگ ءِ جو چینلز آنی شروعات ءَ گوں کناں سوشل میڈیا مارکیٹنگ ءِ چینلز آں، SMM مطلب سوشل میڈیا مارکیٹنگ ءَ چہ وتی اسٹارٹ کناں۔ SMM، social media marketing ءِ ٹولز کوام کوام کہ آیانی ذریعہ چہ ما ڈیجیٹل مارکیٹنگ کت کناں۔ تو لیٹس چارنے، فیس بک ایں، انسٹاگرام ایں، یوٹیوب ایں، ٹویٹر ایں، لنکڈ ان ایں، گوگل ایڈورڈز ایں، blogger.com ایں، taboola.com۔ اے ٹولز آں کہ اشانی ذریعہ چہ سوشل میڈیا مارکیٹنگ کنگ بی۔ تو سوشل میڈیا مارکیٹنگ، سوشل میڈیا مئے شو روزمرہ زندگی ءِ ہر جاگہ سوشل میڈیا گون ایں گوں۔ فیس بک ءِ ذریعہ، انسٹاگرام ءِ ذریعہ، یوٹیوب ءِ ذریعہ، ٹویٹر ءِ ذریعہ، لنکڈ ان ءِ ذریعہ، گوگل ایڈسینس اور بلاگرز، آ بغیر آ دگہ چیز رندا کاں، بلے شروعات فیس بک ءَ۔ سو بسرا ما شما پاد کانے، بسم اللہ کننے گوں فیس بک ءَ، انسٹاگرام ءَ یا یوٹیوب ءَ یا ٹویٹر ءَ یا لنکڈ ان ءَ۔ تو ما اے چیزاں مد نظر رکھتے ہوئے چارتا کہ مئے انٹرسٹ، مئے جو موجودہ دورا مھلوکانی انٹرسٹ گوں فیس بک ءَ زیادہ ایں، تو گڑا ما وتی فرسٹ جو مئے اسٹیپ ایں، ما فرسٹ اسٹیپ ءَ گوں فیس بک ءَ اسٹارٹ کناں، فیس بک مارکیٹنگ ءِ حوالہ چی، فیس بک مارکیٹنگ چی ایں۔ شروعات ءَ ما چاراں کہ فیس بک مارکیٹنگ ءِ جو لیکچر ءَ اسٹارٹ کنگ ءَ ساری ما چارگ لوٹاں کہ دنیا ءِ توکا انوں موجودہ دورا دنیا ءِ توکا 7 ارب سمتھنگ آبادی ایں، انچو آبادی ءِ توکا چنچو مردم سوشل میڈیا ءَ گوں کنیکٹڈ ایں، مختلف چینلز آں، مختلف ٹولز آنی ذریعہ چی، مختلف چینلز آنی ذریعہ چی چنچو مردم سوشل میڈیا کنیکٹڈ ایں۔ سوشل میڈیا گوں دنیا ءِ توکا ریسرچراں، جو بلاہیں بلاہیں ریسرچراں ریسرچ کتا، چارتا 2020 ءَ 3 ارب و 60 کروڑ مردم سوشل میڈیا ءَ گوں کنیکٹڈ ایں۔ پوریں دنیا ءَ 3 ارب 60 کروڑ مردم، یعنی 7 ارب سمتھنگ آبادی توکا 3 ارب و 60 کروڑ مردم سوشل میڈیا ءَ کنیکٹڈ ایں۔ ڈیلی بیسس ءَ سوشل میڈیا ءِ سرا کار کنگ ءَ، سوشل میڈیا یوٹیوب بوت کت کاں، فیس بک بوت کاں، انسٹاگرام بوت کت کاں، دگہ باز چینلز بوت کت کاں، فار ایگزامپل واٹس ایپ بوت کت کاں، چینلز سک باز آں گڑیں، سوشل میڈیا چینلز ٹولز سک باز آں۔ تو ریسرچراں ریسرچ کتا، چارتا، وتی اندازہ جتا کہ 2025 ءَ تک پوریں دنیا ءِ توکا 4 ارب و 41 کروڑ مردم باں کہ سوشل میڈیا یوز کناں۔ یعنی کہ شما زانت کت کنے، اے جو ریسرچ ءِ ذریعہ شما رینج جت کت کنے کہ چچو سوشل میڈیا یوزیج باز ایں۔ پرچا انوں ڈیجیٹل مارکیٹنگ چو دیما پیداکیں، ٹریڈیشنل مارکیٹ ءَ را پشتا کنگا ایں و دیما پیداکیں۔ وجہ ریزن ہمیش کہ دنیا انوں موجودہ دورا تیوگیں دنیا کنورٹ بوگا ڈیجیٹل ءِ توکا، ڈیجیٹل مارکیٹنگ ءِ توکا۔ ایون دو ما یک گھڑی دستا کناں، واچ ءَ، آ ہم ڈیجیٹل ایں۔ تو بسوچنے کہ ما ڈیجیٹل کیلکولیٹر یوز کنگا، یک پانی ءِ دکان بہ بی، یک مزنیں بزنس مین بہ بی، ڈیجیٹل کیلکولیٹر ما یوز کنگا۔ گوشے کہ سمپلیں سادہ مقصد ایشی کہ انوگیں دنیا جو ڈیجیٹل بوگا ایں، گڑا ما شما پش مکپنے گوں، بیائے ہمے دنیا ہم گوں ہمگرنچ بننے، ہم ہوار بننے، یک جاگہ بننے، دیم پہ ڈیجیٹل مارکیٹنگ ءِ دنیا ءَ دور کننے۔ تو ما وتی نیکسٹ جو ویڈیو بنائینا، ما فیس بک مارکیٹنگ ءِ سرا بنائینا۔ فیس بک چی اے، what is Facebook, what is Facebook marketing, face book marketing چی اے، وائی فیس بک مارکیٹنگ، پرچا فیس بک مارکیٹنگ یوز کنگ لوٹاں، پرچا ما گوشاں کہ فیس بک مارکیٹنگ بکنن۔ ہاؤ فیس بک مارکیٹنگ، چون یا فیس بک مارکیٹنگ کناں۔ What we do with Facebook marketing, face book مارکیٹنگ گوما ما فیس بک مارکیٹنگ کناں، ما چے کت کناں آئی ذریعہ۔ ما جو وتی اے ویڈیوز ایں توکا، اے جو لیکچرز ایں فیس بک ءِ جو مارکیٹنگ ءِ جو ما ٹوٹلی ویڈیوز بنائیناں، ایشاں ما پنچ شش چیزاں ڈیفائن کناں۔ اولی چیزیں فیس بک پیج ایں، چونی فیس بک سمپل پیج بنائیناں، فیس بک شاپ چونیا بنائیناں، فیس بک بزنس پیج چونیا بنائیناں، فیس بک ای کامرس اسٹور چونیا بنائیناں اور فیس بک ءِ توکا ایڈز یعنی ایڈورٹائزنگ چون کناں، فیس بک پیج بی یا فیس بک ای کامرس اسٹور بی یا فیس بک شاپ بی، آئی ءَ چونیا پروموٹ کناں، بوسٹنگ چون کناں، پوسٹنگ چون کناں، اے پوریں ڈیٹیلاں گوں، تفصیلاں گوں، انشاءاللہ گوں بلوچی لینگویج ءَ گوں شمے ہمواری ءَ، شمے یکجاگہی ءَ گوں، شمے نیک خیالی ءَ گوں انشاءاللہ ما ٹوٹلی انشاءاللہ یک پہ یک، بھئی ذرہ بہ ذرہ، بھئی تاک بہ تاک شمے گوں انشاءاللہ شمارا پریکٹیکلی کناں، پیش داراں کہ اے چیزاں شما اے چیزانی ذریعہ بکنے۔ یک فیس بک مارکیٹنگ یک انچیں اسکلے، یک انو موسٹلی ڈیجیٹل مارکیٹنگ ءِ توکا جو سوشل میڈیا مارکیٹنگ ہے اور سوشل میڈیا مارکیٹنگ ءِ توکا درستیں ٹاپ آف the list ایں فیس بک مارکیٹنگ۔ فیس بک مارکیٹنگ ءِ توکا اے پنچیں ششیں چیزاں شما بسکے بزانے، سک ایزی آں۔ سک ماشاءاللہ ایزی آں۔ یک گوشت کنے تو یک ماہے ءَ صحیح معنی ءَ بدیے روچی 4 گھنٹہ یک ماہے ءِ توکا بالکل اے منی گارنٹی ایں، شما انشاءاللہ اے چیزا ایزیلی، شما ایزیلی اے چیزا سکت کت کنے اور ایشی ذریعہ چہ پیسہ کمائی کت کنے آن لائن۔ اور فائیور ءِ توکا فیس بک مارکیٹنگ ءِ سکیں بلائیں، یعنی کہ ادا ضرورت ایں، ادا ڈیمانڈ ایں اور ادا فیس بک مارکیٹنگ ءِ لو کمپٹیشن بھی ہستیں اور ہائی کمپٹیشن بھی ہستیں۔ بلے نوں تئی گگ ءِ سرا ڈیپینڈ کن کہ تو صحیح معنی کہ فیس بک مارکیٹنگ ءَ زانے سمجھے تو وتی گگ ءَ صحیح معنی بنائین کت کنے، گڑا ترا انشاءاللہ، انشاءاللہ فائیور بہ بی، اپ ورک بہ بی، درستیں توکا کار ملیت کت کن۔ آئی ءَ چہ ہٹ کے تو یک ای کامرس اسٹورے وتی چلائین کت کنے، یک شاپے چلائین کت کنے، یک شریں پیجے چلائین کت کنے۔ درستیں چیزاں تفصیلاً شمارا ما گائیڈ کناں گوشاں گوں۔ انشاءاللہ شما، مئے خواہش ہمیش ایں کہ ما شما درست یک جاگہ کہ بنے، انشاءاللہ اے چیزاں یک شریں جاگہے سر بنے ڈیجیٹل مارکیٹنگ ءِ دنیا ءَ انشاءاللہ۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بو اور ما امید کناں انشاءاللہ شما چینلزاں سبسکرائب کنے، چینل ءَ مئے ویڈیو لائکس کنے، کمنٹس بھی کنے اور انشاءاللہ گیشا چہ گیش شیئر کنے اور بیل آئیکن ءَ لازم آن بکنے کہ تاکہ مئے ہرچی ویڈیو، نوکیں نوکیں لیٹسٹ ویڈیوز کاہاں، آیانی شمارا معلومات برسی۔ منت واراں شمئے گوشدارگ ءِ، چارگ ءِ۔ اللہ ءِ امان ءَ، دعائیں توکا یاد بکنے۔ السلام علیکم۔